چینل کوں لائک کرو یار۔ ایویں آکھ سہی، غصے نال، کوئی جھڳے والا غصہ۔ لائک کرو ایکوں۔ اے توں مجا۔ کاریا، کاریا، کاری، او کاریا وے۔ کاری بے ہوش ہے۔ کاریا خدا۔ سبسکرائب نہ کریں۔ بھائی، ہالی لائک ڈھیر ہے۔ سبسکرائب وی، مین شے سبسکرائب ہے۔ پتہ نہیں نہ کہ۔ ݙو چار بندے انہاں کوں ڄاݨدے۔ او میرے ولاگ دے وچ آوݨ کنوں کتریندے۔ او آہدن جو بھئی اے فضول بندہ ہے، یا ہے، فلاں ہے۔ تے نال آکھاں ایویں۔ لائک کرو بھائی، کجھ نہ تو نمبر ہے۔ ݙاتری نمبر۔ کھجی تے چڑھیا، پنڈ کانی تلے لتھا، جتی کانی موٹر سائیکل میرا، ٹرین کانی ہٹ منا تے ٹائم کانی۔ ارے ایک نویں ولاگ ہے، تو آپ کو شامل تھی ڳئی۔ اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ کنوں پہلے تساں سارے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن کوں دباوݨا نہ بھلسو۔ شروع کرݨے ہیں مزیدار ویڈیو۔ جی دوستو، السلام علیکم۔ امید کریندا کہ سارے بھرا خیر خیریت ہوسو۔ جیویں کہ تساں پچھوں ݙیکھ گھدے، میں بھرا کوں ٹرین کریندا پیا، کیونکہ ولاگر دا بھرا وی تے ولاگر ہووے، ہیں، کیونکہ اوکوں وی تاں اندازہ ہووے کہ ولاگ شروع کرݨ کنوں پہلے کیا کیا چیزاں آکھیاں۔ تھوڑا جیہا ٹرین تھی اچھے طریقے نال، ایکوں تھوڑی جیہی پریکٹس ݙتی ہم، یار ایں اکھیندے، ایں اکھیندے، یا کریندے فلاں۔ باقی امید کریندا کہ سارے بھرا خیر خیریت ہوسو۔ اڄ دے سارے نویں ولاگ دے خوبصورت برانڈ ویڈیو دے وچ خوش آمدید۔ تاں سب توں پہلے جیویں کہ آکھ ݙتے کہ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، ول شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ مزیدار ویڈیو شروع کرݨ کنوں پہلے ہیں کنوں ݙاتری کپڑا 5 منٹ دا میں گھدی ودا رہ ڳیا کہ یار ݙاتری کپڑا میکوں ݙے، توں برانڈڈ طریقے نال اے ولاگ the intro کر۔ کھڑ وے، ہوئے، ہوئے۔ مکوڑے نہ دب، مکوڑے دی سڑک چیک کرو ویور۔ ویور آ ڳیا اپݨے مزیدار پیارے پیارے کھاڑو۔ کھا تساں چیک کر سڳدو، کھا تساں چیک کر سڳدو۔ اے ماشاءاللہ چوتھا وارا کھویندا پیا۔ حالی اے دھرتی دے وچوں نکلدا ودے، پچھوں آ لڳ ڳئے۔ اے ہے، رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے نا۔ نہیں، نہیں، it's okay, it's okay, it's okay. لڳ ڳئے، لڳ ڳئے ہتھ۔ اے تھوم تاں ہݨ ہی ݙکھایا ہم، اے وی کپیج ڳئے۔ باقی میرا ملیر کھڑے، دل نوں ہݨ چس چڑھے۔ دیکھو، ملیر سائیں۔ ملیر سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ مزے۔ کیڑے گرمی ہے، کیا ٹھیک ہے۔ او کھا ٻکریاں کھڑا نہیں ساکوں۔ توں تے چلو تیرے تے ڈھانڈ ہن وݙے۔ گرمی ہے، او تے توں چیک کرو ملیر میرا ماشاءاللہ پگھرو پاݨی تھیا کھڑے۔ میں کپ ݙینا گھا کوں، ݙیݨ کپݨے ٻیا۔ با کوئی مٹھ کھن ݙے توں۔ کپݨی ہے۔ میں کپ ݙیواں یا؟ نہ، بس ہݨ نبڑ ڳئے۔ نہیں تاں میں کپ ݙے۔ ݙاتری کائنی، ݙندے کائنی، ݙے پتی نہ کر۔ اے کݨے کھینے نال کپے سے؟ ہݨ میں نویں گھندا۔ کݨے واسطے؟ کݨے کیتھاں کپ، آپ کپے نہ پئی۔ ہاں۔ چوکھی رہی کھڑی، کݨے کا ڳئی ہے تاں ہیں گرمی دے وچ کݨے کیویں کپیسیں؟ اے تاں اڄݨ چھاں تے ٻہہ تے توں گھا کپیندا ٻیٹھیں، تے تیݙی حالت اے تھئی ٻیٹھی ہے۔ توں کݨے کیویں کپیسیں؟ توں کݨے کیویں کپیسیں؟ کیا کروں؟ ہیں؟ اے ݙیکھو۔ ادھ وگھے 8 ݙینہہ تے کپی ویسی۔ ادھ وگھا تے 8 ݙینہہ لیسے، او مُل تے کپوا چا، مݨ کھن داݨے ݙیویں چا کہیں کوں۔ ساݙے اپݨے کائنی۔ ہاں؟ اے ساݙے اپݨے کائنی۔ یار تیݙی اے حالت ایویں گھا کپینے تھئی ٻیٹھی ہے، ڄݨ پولی گھا دی نہیں وی کپی۔ اے جسم کھلدا پئے، جسم۔ اچھا، جسم کوں ٹرین کریندا پئیں۔ کݨے بھلا کݙاں ہتھ لیندا پئیں؟ کݨے کوں ہتھ لڳا پئے، بس ݙیندا پیا، فارغ تھی تے اݙائیں۔ اچھا، ہتھ لا ݙتی۔ ادھ وگھے کوں۔ باقی سموسہ پکوڑا والا شام کوں۔ 10 وڄے چھٹی والا سموسے پکوڑے دے۔ اچھا، یعنی کہ پہلے گھا وی کپیا، اپݨی اے ڈیوٹی وی کیتی، اوں توں بعد اپݨا سامان وی بݨایا، ول گھا وی کپیا۔ کݨک وی نبڑ ونڄے۔ ہاں، یعنی مرلہ ݙو کݨک وی کپیج ونڄے، 8 ݙینہہ، 10 ݙینہہ لڳن جیڑھے۔ ہاں۔ مݨ کھن داݨے وی بچ ونڄن، گھا وی کپیج ونڄے تے پر سموسہ پکوڑا ہی نہ چکے۔ ہر کم۔ بابا، اے ہوندی ہے اوور ٹائم تے ہارڈ ورکنگ، یعنی کہ آرام وی کر سڳدا کہ کݨک دا بہانہ بݨا تے کم توں وی چھٹی کر سڳدا۔ آکھیا میں کنوں گھا نہیں کپیندا، میں کݨک کپݨ ویندا پیاں۔ کݨک دے طرفوں کئی بہانے بݨ ویندن، جیویں ساݙی سکول دی چھٹی تھی ویندی ہے۔ ابے پڑھائی لکھائی میں دھیان لگاؤ، IAS YAS بنو اور دیش کو سائیں، ہیں؟ ساݙی سکول دی چھٹی تھی ویندی ہے۔ چھٹی تھی ڳئی ہے۔ باقی اے ہݨ ملیر سائیں کݨک کپیسن، ہنے تاں زیادہ ٹائم اساں ویسٹ نہیں کریندے، تاں اساں وی اپݨا گھا شروع کریندے پئے۔ ملیر ہنے کوں ایویں اچھے طریقے نال غصے نال آکھ ہنے کوں، آکھ چینل کوں لائک سبسکرائب کیوں نہیں کریندے؟ آکھ 10ویں دفعہ میں تہاکوں، ایݙے ݙیکھ تے آکھ، 10ویں دفعہ میں تہاکوں ولاگ دے وچ آہدا پیا، تساں چینل کوں لائک نہیں کریندے۔ چینل کوں لائک کرو یار۔ میں آکھساں غصے نال، کوئی جھڳے والا غصہ۔ لائک کرو ایکوں۔ جھڳے والا غصہ ݙکھا، جیڑھا جھڳا ݙکھیندے تے او بھتہ گھندے۔ ایسے طریقے دا کوئی غصہ ݙکھا کہ لائک کرن تے سبسکرائب کرن۔ آپ ذلیل تھیا پئے، غصہ کیا کرے؟ نہ ہی۔ ایں غصے کوں ݙیکھ تے تاں کریسن، توں ایویں VIP طریقے دے نال آکھاں ایویں۔ لائک کرو بھائی، کجھ نہ کجھ نہ۔ او بھائی، مارو، مجھے مارو، مارو، مجھے مارو، مارو۔ نہیں، یہ مذاق۔ ݙاتری نہ مار، ݙاتری نہ مار، ایویں آکھ اچھے طریقے نال آکھ، لائک کرو۔ ایݙے آکھی ونڄ، ایݙے آکھی ونڄ، توں کیوں ٻبری تھیا ٻیٹھی؟ سلمان، توں آکھ بھلا، او آکھسی۔ لائک کرو۔ لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ بیل آئیکن کوں دباوݨا نہ بھلسو۔ ݙیکھ، ہوں کہیں آکھی تاں توں ہݨ میں غصے، پیار نال ہوں آکھے، پیار نال ہوں آکھے، غصے نال توں آکھ ہک دفعہ۔ ہک دفعہ، ہک دفعہ آکھ چا۔ میں نہیں آہدا۔ ہک دفعہ، آخری دفعہ آکھ، کیمرہ بند کریندا پیا، کیمرہ بند کریندا۔ لائک کرو یار، غریب کوں لائک کرو۔ تھوڑا جیہا غصے نال۔ لائک۔ او نہیں ݙیہدا، نہیں ݙیہدا، او نہیں ݙیہدا، نہ کھل توں، ایویں میں چل، چل، ہن، ہن۔ ہن، ہݨ آ جا پیار نال، ایویں تھوڑا آرام نال غصے نال آکھ وے تاں۔ لائک کر ݙے یار، لائک کر ݙے۔ سبسکرائب نہ کریں۔ بھائی، والی لائک ݙے رہے۔ سبسکرائب وی، مین شے تاں سبسکرائب ہے۔ پتہ نہیں نہ کھن توں۔ اچھا، سبسکرائب۔ نہ، نہیں تاں۔ ہک دفعہ، ہک دفعہ۔ آکھ، ملیر دی کہنا منے چاہیے تلار دی۔ اچھا، ایویں آکھ چا، لائک کرو۔ جلدی جلدی لائک کرو، سبسکرائب کرو۔ آکھ۔ اوسی، اوسی، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو، بیل آئیکن کوں دباؤ۔ بیل آئیکن ݙیکھن نا، شیئر ہی میں کریں۔ بیل آئیکن کوں دباؤ۔ نکما کھیݙ، جلدی کر۔ میں ملیر نال گھا پوا گھناں، نہیں تے ݙاتری سٹے۔ باقی ملداں تھوڑی دیر بعد، فی الحال واسطے۔ ڈھائی سو، ڈھائی۔ ݙٹھے وے ڈھے ڳئے۔ ویور، گھا شا کپیج ڳیا، تساں چیک کر سڳدے ہو، اتھوں ایہے تک گھا کپیجے، اتھوں ایہے تک تے پولی ہک تھئی ہے۔ گھا میں تاں تھوڑا جیہا اضافی نہ کپاں، کیونکہ گرمیاں تہاکوں پتہ ہے آ ڳئن تاں گھا ویندے سک، ٻکریاں ولا کھاندیاں نہیں، کیونکہ ہر شے دا حساب کتاب ݙیکھݨا پوندے۔ سردیاں ہوندیاں ہن، اے بھری، اے اتھائیں ہوندی، اتھائیں، سمجھ آندی پئی نا تہاکوں؟ لیکن ہݨ گرمیاں نہیں، وجہ توں اے بھری تھوڑی جیہی جھکی لاتھی ہے، تھوڑا جیہا گھا ہے، کائنی زیادہ۔ باقی بھرا میرا ریڈی ہے۔ ہاں، گھا چویندی میکوں؟ ہاں؟ کیا؟ میں آپ چڑھا۔ کیا بولا؟ میں آپ چڑھا۔ ہتھ نہ پیا۔ کیا بولا تو نے؟ نہیں، پہلے کیا بولا؟ چل، چل، چلو۔ دفعہ والا۔ باقی میں آپ چڑھا، ہتھ نہ پیا۔ باقی آپ چڑھی۔ دھی چودا مت آئی کوئی سر بھلا ݙے بھے۔ چلو چا، ہن۔ ہن، ہن، ہن۔ ہن۔ اچھا، میں سر تے رکھوا چا۔ چپ کر تے چیندی تاں کلیاں چاڑھ، نہیں تاں میں نہیں چویندا۔ اچھا، ہن چلو میں سر تک رکھویندا، سر تک پڄویندا۔ پکڑ پروں۔ پکڑ، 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 ہاں۔ چا اتے تے۔ چا، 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 چا۔ ہاں۔ ہاں۔ پکڑ، پکڑ، پکڑ۔ او جیویں توں مجا۔ کاریا۔ کاریا۔ کاری، او کاریا۔ باپ کو بھیج، تیرے بس کی بات نہیں۔ کاری بے ہوش ہے۔ کاریا خدا دی۔ ابا ہی سارا۔ توں اے تک چوائی ہݨ گھا داب سٹی دلا۔ باقی ویور ڄلدے ہیں گھر، اڳوں دا مزیدار ولاگ سٹارٹ کرنے ہیں۔ گھا شا کپیج ڳئے۔ Fun with friends, enjoyment. چلو، لو you, ملدا تھوڑی دیر بعد۔ اجازت۔ Viewer, welcome back in my vlog. Viewer, اتنی لیٹ ولاگ سٹارٹ کرنا پیا، تساں سجھ کوں ݙیکھ سڳدے ہو، حالی سجھ میں ݙینہوار ختم یعنی کہ تھیوݨ تے آئی ہے۔ تاں ویور، ولاگ ایں طریقے دا ولاگ ہا کہ سارا ݙینہہ بورنگ ولاگ تھی ڳیا، تاں ہیں وجہ توں میں ولاگ کر نہیں سڳیا، کیونکہ تہاکوں پتہ ہے جیڑھے لوگ حالی سٹرگلنگ فیز دے وچ ہوندے نا، تاں لوگ اوندے ولاگ دے وچ آوݨ پسند ہی نہیں کریندے۔ سٹارٹنگ دے وچ ویور کئی ݙینہوار میں ولاگ کریندا رہ ڳیا، کئی ݙینہوار میں ولاگ کریندا رہ ڳیا۔ لوگ اندا ہا یعنی کہ بندہ ٹر پھر تے کئی بندے آ ویندے ہن ولاگ دے وچ، ہائے جو بھی وائرل تھی ویسی یا فلاں یا۔ حالی میکوں 4 مہینے تھی ڳئے تے لوگ کجھ ایویں ولاگ دے وچ انٹری بند تھی ڳئی انہیں دی۔ او یعنی کہ جنہیں دی بھی ݙو چار بندے نال ٻاہر ڳالھ بات ہے، ݙو چار بندے انہیں کوں ڄاݨدے ہن، او میرے ولاگ دے وچ آوݨ کنوں کتریندے ہن۔ او آہدن جو بھی اے فضول بندہ ہے یا فلاں ہے۔ تے ہک نہ ہک ݙینہہ جو بھی انشاءاللہ ساݙا وی وقت ہوسی کہ لوگ جیویں رجب بٹ کوں کون ڄاݨدا، ویلے منڈے کون ڄاݨدا، یعنی کہ ٻئے بھی ڈھیر ولاگر ہن، میکوں ہنیں دا ناں آندے صرف۔ ہنیں کوں کون ڄاݨدا، آخر ہنیں محنت کیتی ہے، سٹرگل کیتی ہے۔ ہݨ لوگ ہنیں کوں صرف ملݨ ویندے سپیشلی۔ جیڑھے ولا ہنیں کوں کوئی ٹائم نہ ݙیوے نا، ولا ہنیں دے ٹک ٹاک تے یوٹیوب تے گلے شروع تھی ویندے سی، ویلے منڈے ساکوں ٹائم نہیں ݙتا، ویلے منڈے ساکوں ملیا نہیں۔ باقی چھوڑو ہیں ڳالھ کوں، اڄ ولاگ دے وچ میں تہاکوں ایہے جیہاں دیسی درخت دے ناں ݙسݨ والا، جیڑھے تساں سݨ تے حیران تھی ویسو، یعنی کہ اردو دے وچ انہاں دے ناں اتنے زیادہ چینج ہن تے سرائیکی دے وچ انہاں دے ناں اتنے زیادہ چینج کیوں ہن؟ اے کوئی وݙا کھڑا کائنی جنہیں کوں پچھوں ہا، لیکن اے جیکوں کھجور سݙیندن، اے کھجور دا پودا ہے، ایکوں سرائیکی زبان دے وچ سݙیندن کھجی۔ کھجور دے پودے کوں سݙیندن کھجی۔ تاں اے ہے سہانجنا، پتہ نہیں اردو دے وچ ایکوں سہانجنا سݙیندن، پتہ نہیں کیا سݙیندن۔ ایکوں سرائیکی دے وچ ویور سݙیندن سہانجنا۔ ڑے لا تے پتہ نہیں انہیں دا کوئی شروع کنوں شروع تھیا ہے جو بھی ناں کہیں شے دا سدھا کائنی گھنݨا۔ کھجی، کھجور کوں کھجی، سہانجنا کوں سہانجنا۔ باقی اے کھڑے وے، اے سوہݨا پورا دت۔ ایکوں سݙیندن سرہیں۔ اللہ دی قسم، انہاں اردو دے وچ میکوں ناں نہیں آندا، ایکوں پتہ نہیں کیا سݙیندن، سراہیاں۔ سراہیاں ایکوں میرے خیال سݙیندن۔ نہ، نہ، سراہیاں نہیں سݙیندن۔ ایکوں سرائیکی دے وچ سݙیندن سراہی، لیکن اردو دا میکوں ناں ہی نہیں آندا۔ باقی اے جیڑھا ٻوٹا ہے، تساں چیک کرو، اے ہݨ ہیں دفعہ پھل کیوں نہیں چاتا؟ گرمیاں آ ڳئن تے نیبو سئیں پھل نہیں چاتا۔ کیا وجہ؟ ٻوٹی لڳدے ختم تھی ڳئی ہے، اے سردی وچ ایسی۔ ایکوں سݙیندن ویور نیبو۔ چیک کرو، تہاکوں پتھر تے ݙکھاواں چا ہک نظر ایک۔ کنڈے ہن، کنڈے ہن ایندے اتے۔ اے لکیا کھڑے، کوئی آ نہ ونڄے، مالک نہ ونڄے۔ ایکوں سݙیندن لیمو کی پورے پودے کوں، کیونکہ اے اردو دے وچ لیمو سݙیندن، لیمو۔ تے ساݙے ہی دے سرائیکی دے وچ ایکوں سݙیندن لیمو۔ باقی اے درخت ہکو سرہیں سرہیں۔ باقی تہاکوں اے ݙکھاواں، ہیکوں سݙیندن شتوت۔ اے جیڑھا پودا ہیکوں سݙیندن شتوت۔ تے نال ہی جیڑھا پروں پودا کھڑے اے۔ اردو دے وچ ہیکوں تساں پیار نال سݙیندے ہو امب، آم۔ سرائیکی دے وچ ہیکوں سݙیندن امب۔ امب تساں چیک کر سڳدے ہو اے۔ ٻور چیندا پئے اتھوں ٻال، اے امب لاتھے آنگنے نکیاں نکیاں۔ اے تساں ݙیکھو۔ امب اردو دے وچ سݙیندن، میں چور کائنی۔ چور کائنی۔ اے ݙیکھ، ہاں گھن نیبو کھا، ہاں، اے گھن۔ نیبو کھا، نیبو کھا، چپ کر۔ بس سبزی اپݨی ݙیکھݨ آیا ودا میں بھیݨ۔ نامرادا، مندا ہی نہیں کڈھنا۔ میں بغیر کیمرے دے ہوواں نا، تیرا حشر کراں، حشر۔ ہک منٹ، ہک منٹ، چس چاؤں، چس چاؤں۔ او، نشانہ ہی کائنی لڳا ساݙا۔ کھا، ہن، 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 ہن۔ چپ کر، کر۔ ویور، سبزی میری تباہ تھی ڳئی، میری ساری محنت چٹ تھی ڳئی۔ اے ݙو چار پودے صرف بچے کھڑن۔ اے ݙو چار، اللہ سئیں انہیں کوں رنگ لاویں، اے میری خیال سکدی پئی، ودھدی پئی۔ تلوں تاں سک ڳئے مال۔ کل انشاءاللہ ہک پلیندے پیوں۔ باقی میں تہاکوں خوبصورت درخت ݙکھیساں، خوبصورت ماحول ݙکھیساں، خوبصورت ہی قدرت the nature ݙکھیساں۔ تاں ہیں ڳالھوں ولاگ کوں، ہیں چینل کوں سبسکرائب کرو، تے ولاگ کوں لائک کرو، تے بیل آئیکن کوں پریس کرو، تے ایز سون ایز پاسیبل اڳلے آوݨ والے ولاگ تہاکوں سب توں پہلے ملن۔ باقی ملسوں اڳلے ولاگ وچ اگر زندگی وفا تاں۔ باقی فی الحال واسطے ݙیسو اجازت۔ اللہ حافظ۔